مسافر گزرے دنیا تے کوئی زیادہ دیر زحمت نہیں ہر کہیں تو تھوڑا پڑھ نہیں میں هيك بانت فقط هيك وين بارال اگر حق ادا کرو چا اي پہلا بند تواڈی زندگی بھر روان واسطے کافی بہو صابر گزرے دنیا تے ہاتھ کھول باو بھائی جڑے ہاتھ بدی بیٹھے پڑھدا پیا
I'm not.